والله جو ريبون اون بيتيت كيستيون. عندك الحق مدام، قال لك واحد قال لي راني نشوف فيها هنا، عرفت نشوف شويه الكيستيون. رونتر ان الجيري اون فا فير لا ريفولوسيون انصومبل، هذا البلاد الجيري لا شي با كوا. Si tu veux pas faire ta révolution à le bled Alger, ne la fais pas. عيش كي ماراك راك مربب. الله ينحي عليك. الله يزيدك من الفيل. فيلا. الله ربع فيه ولا معاه. On peut pas faire de politique en Algérie. ما تغلطش روحك. ما تغلطش روحك خلاص. برك. Bon. Maintenant, je crois que انا عايش خير منك بزاف وقلبي حارقني على الجزائر وانت راضي بالهم اللي راك فيه ابا ابلع منه بالقناطر سان دي رونجون كوا همي هذا انا همك انت دونك هادو كيما واحد بعث لي سير واتساب روح انت ولادك ونديروا التصوره خم على ولادك انت اللي راهم في الميزيريا تخممش عليا متحوش عليا خمم على ولادك انت باسكو انت كي تاكل الكوكرا في الجزائر انت اللي ولادك حاكمين البابور والفلوكا شي يموت في البحر وشي قاطع وشي جاي لاسبانيا ينحي الطماطم ويقعد 15 سنه خدام في الكحل باش بعد يريغولاريزيو ما تخممش عليا يعني. والله مش نشرح لهم هادو شي دوباب كيشوف عليك الكوتيه لا معليش لا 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 مدام والله ماشي دوباب هادو لا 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 هادي واحد العقليه هاي كاينه في البلاد C'est des gens stupides qui croient qu'on est stupide, qui mahoma. Donc là, quand on a ce macara ou je l'ai fait mouche, et ben il faut qu'on goule une fois et j'en fasse. On t'a dit que vous êtes gradué qui est le jamais à être des défis. Je regarde un coup d'art à terre. Nous serons donc c'est à toi de te révolter. C'est pas à moi. Moi, ma révolte de 1999. Et je la refais encore. Ce n'est pas les mêmes raisons, mais le même objectif. Mais je vais vous dire, je vous dis, je vais vous dire, je vais vous dire, je vais vous dire, et il faut me faire une chose à la chèvre de Zéry. Il faut que la chèvre de Zéry beaucoup, il cherche une chèvre de la vérité, dans la قيادة سياسية. Parce que chaque واحد ما عندهم زي على واحد. قال الشعب كامل تهيكل وتنظم ودفع هذا الشر يعني tout le peuple s'est uni s'est structuré autour d'une direction politique et il a repoussé le système mafieux régentant l'Algérie هكذا واحد ما عندهم زي على واحد بصح الا كانت تسناو انت قاعد في الدار وتسنى في اللي يجي يجيبها لك للدار طايبه 2020 ça n'existe plus ça n'existe plus اللي جايك من تركيا جاي يستعمرك بيان سور اسلامويين نهضر باش ما نخبيش يستعمرك واللي جايك من السلفيه وهذوك السعوديه جاي يستعمرك وهذوك كاع جايين يزيدوا يرحيوك اكثر يعصروك اكثر ويديوك وينيغوسيو بيك دي بوزيسيون على الانترناسيونال دونك جا الوقت انك تتبعوا ناس عندهم عقل وعندهم تكنوقراطيه ماشي ناس نار كامل هما هاو الجنرال هاي بنتو هاي مرتو هاي صافو سارا كوا شو ربحتو ربحتو الموس تيك تيكري والدبان والسخانة الثورة تاعكم الهبة تاعكم ما نجحتش ما عندها حتى نتيجة والحمد لله الشعب ما تبعهمش يقول له خرجوا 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 ما تبعهمش شوفوا ايوا شعب جزائري ما كان حتى حراك يعود للشارع الا بقيادة لو وليتوا للشارع بدون قيادة تحملوا المسؤولية تاعكم كاملة هذه حقيقة حبة من حبة وكارهة من كاره وش حب الشعب حب ينجح ويتطور ويضمن الخدمة لأولاده ويضمن مستقبل له ومستشفى يداويه وسكن يأويه وأمن يعيش فيه والله يحوس على الخرافات لا جي ريان في فيف كوريكتمون دون سون بيي اي با اكوتي اي با اكوتي سولوي كي فو بيان فيفر اي با اي فو ميتر لي مويان اون بلاس سي تو باه يجيني انا مقري جايني من تركيا ولا جاب الله عبد الله جايني من تركيا ولا الاخر من قطر ولا الفيس جايني من السعوديه ولا رشاد جايني من تركيا ولا غدوه يقول لي يعني في السياسه ماكش السياسه كاع وما تدخلش كاع مير ما تحكمهاش انتم بكره عندكم ملفات تاع مضاد للجوساسه دونك
فكونا هي اختنا نقول لك حاجه مدام، يفو اريتي الكذب. الكذب ما يدينا والو، الكذب ما يدينا والو. وهذاك ثاني التملحيس هاها وحساسية ما يدينا والو، الحقيقة ها هي. طب ماشي رحمني tout ce monde, alors que ce soit elle, le gouvernement, disons, je ne sais même pas comment l'appeler, ce gouvernement, c'est parti d'opposants qui ne sont pas opposants, c'est la famille, donc ils sont en danger si le Congrès citoyen réussit. Bien sûr, si le Congrès est réussi, si le peuple adopte la nouvelle instance politique, ben écoutez, c'est simple, je vais vous dire, bon. C'est très simple. Après le congrès, تبعوا les mécanismes تاعنا بإذن الله نطيحوا النظام في خلال عام. يسقط. بصح يسقط، ماشي إسقاط الدولة، إسقاط النظام بكل أمن وأمان، والانتقال إلى مرحلة انتقالية حقيقية. دولة عدالة وقانون وحقوق. الباقي إحنا ما علينا إلا واش. يعني الرسول عليه الصلاة والسلام وربي قال له ما عليك إلا البلاغ. إحنا ما علينا إلا الشيء اللي شفناه واللي عرفناه واللي فهمناه، ها هو حب الشعب يتبعنا. اللهم بارك، راحين نكونوا أمناء على الالتزامات نتاعنا، أنصار فيدال على برانسيب. ما حبش الشعب يتبعنا، له الاختيار، يتحمل مسؤوليته. خلاص الأعذار، كل واحد يتحمل مسؤوليته درك. والعالم راح ينقسم، لانه احنا حاليا درك رانا فيما بعد الحرب العالميه الثالثه. هذه الحرب العالميه الثالثه، الاولى قسمت ما قسمت، والثانيه قسمت ما قسمت، والثالثه راح تقسم ما تقسم. لكن مش حتقسم على قضيه حدود، راح تقسم على قضيه عقل، نيفو تاع حياه، ونيفو تاع امكانيات. فوالا les pieds blancs, vous pensez que bon, forcément, si ce gouvernement change, si une nouvelle Algérie, les pieds blancs n'auront plus de place en Algérie. Les pieds blancs, c'est très simple. S'ils voient une conscience populaire, s'ils voient une direction politique ferme et sérieuse, ils ne peuvent que se plier à ça. Et ça y est, on aura amorcé le changement. D'accord, ils n'auront plus d'autres cartes à jouer ou la... parce qu'ils sont capables de tout. Après, vous savez, quand, quand on n'a plus rien à perdre, on va jusqu'au bout et ils risquent de déclencher, je ne sais pas, une guerre civile. Mais madame, si le peuple a une direction politique, le peuple gagne toujours.